مدد سنجي غريبي با آواز بلند صلوات بر محمد و آل محمد. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، شفيع المذنبين، أنيس الغريبين، رحمة للعالمين، سيدنا ومولانا ومولى الثقلين، جد الحسنين، أبي القاسم محمد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: بسم الله الرحمن الرحيم. وكل إنسان ألزمناه طائره في عنقه ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا. صلوات محمد. ايصال ثواب جي مجلس آهي. مرحوم مغفور محمد ابراهيم خبر فقير، سائين صابر حسين ۽ سائين ضمير حسين جي ايصال ثواب لاء بالخصوص محمد ابراهيم مرحوم جي 40 جي مجلس آهي ۽ تمام ان مرحومين جي بخشش و مغفرت جي واسطي، توهان جي اسان جي آبا و اجداد مومنين جي مغفرت جي لاء هڪ مرتبه سورت فاتحه ۽ ٽي دفعا سورت اخلاص جي تلاوت فرمائي. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. خدا بحق محمد وآل محمد، چهارده معصومین علیه الصلاة والسلام جي صدقي ۾ سورت فاتحه، سورت اخلاص جي طريقو تلاوت قرآن، درود و سلام جو ذڪر ٿيو آهي. مجلس ادا جي ذڪر جو ثواب محمد و آل محمد عليه السلام جي صدقي مرحوم مغفور خبر فقير محمد ابراهيم، سائين ضمير حسين ابڙو، صابر حسين ابڙو جي روح کي بخش. مومن مرحومين جي بخشش مغفرت فرما. مومن مرحومين جا درجات بلند فرما. محمد و آل محمد عليه السلام جي شفاعت نصيب فرما. مومن مرحومين جي قبرن تي خاص رحمت جو نزول فرما. آل محمد عليه السلام ۽ قرآن مجيد جي شفاعت نصيب فرما. مومن مرحومين کي جنت الفردوس ۾ جڳهه عنايت فرما. جن مومنين جي طرف کان انتظام اهتمام مجلس عزا جو آهي، مومن جي طرف کان انتظام اهتمام ته عام پنهنجي بارگاهه تعاليٰ ۾ قبول و مقبول فرما. بالخصوص بيمار مومنين کي صحت ڪامله و عاجل عطا فرما. عاشق علي چانڊيو بيمارن کي صحت ڪلي عطا فرما. جيڪي به مؤمنين حج و زواري جي تمنا رکن ٿا، تنھن مؤمنين کي حج و زواري جي سعادت نصيب فرما. بالخصوص مشتاق چانڊيو خواهش رکي ٿو اهل بيت عليهم السلام جي زيارت جي، الله ان کي زيارت نصيب فرما. تمام دعائن جي قبول جي واسطي صلوات بر محمد و آل محمد. الله تبارڪ و تعالي انسان کي خلق ڪيو آهي، زندگي عطا ڪئي آهي ۽ خالق ڪائنات ڪجهه معيار انسان جي لاء مقرر ۽ معين ڪيا آهن. انهن معيارن تي انسان کي پوري لهڻ جي لاء الله تبارڪ و تعالي تاڪيد فرمائي آهي ۽ احڪامات جاري ڪيا آهن. قرآن مجيد الله تبارڪ و تعالي جي طرف کان انسان جي لاء هدايت جي ڪتاب آهي. قرآن مجيد تي انسان عمل ڪري انسان پنهنجي زندگي به بهتر بڻائي سگهي ٿو ۽ آخرت واري راهه به هموار ڪري سگهي ٿو. مسلمان جي لاء قرآن مجيد عقيدت جي ڪتاب آهي ۽ مسلمان جي لاء قرآن مجيد عمل جي ڪتاب آهي. الله تبارڪ و تعالي هن آيت ڪريمه ۾ ارشاد فرمايو آهي، سورت بني اسرائيل جي جنهن کي اسراء به سورت به چيو ويندو آهي. انهيء جي 13 نمبر آيت ڪريمه ۾ الله تبارڪ و تعالي انسان جي وضاح جي لاء خالق ڪائنات انسان کي متنبه ۽ واضح ڪندي ارشاد فرمايو آهي، وڪل انسان الزمناه طائره في عنقه ڪه اسان هر انسان جي ڳچيء ۾ ان جو نامه اعمال هار بڻائي ڪري وجهي ڇڏيو آهي. انسان جو نامه اعمال يعني انسان جي ڪارڪردگي. انسان جو فعل، انسان جو عمل، جيڪو انسان ڪجهه دنيا ۾ عمل ڪري رهيو آهي، جهڙو به عمل ڪري رهيو آهي، جهڙي به زندگي گذاري رهيو آهي، ان زندگيء جي گذارڻ جو پوري جو پورو ڪارنامو، پوري جي پوري تحرير، پوري جو پورو عمل الله تبارڪ و تعاليٰ ڪجهه فرشتن کي مقرر ۽ معين ڪيو آهي. جنهن کي فرشتا لکن ٿا، محفوظ ڪن ٿا ۽ الله تبارڪ و تعالي ان لکت کي خالق ڪائنات فرمائي ٿو، اسان هر انسان جي ڳچيء ۾ ان جو نعمه اعمال هار بڻائي ڪري وجهي ڇڏيو آهي. ونخرج له يوم القيامة. ۽ ان نعمه اعمال کي قيامت واري ڏينهن اسان ان انسان جي آڏو پيش ڪنداسين. ته هن نعمه اعمال کي پڙهه ۽ پنهنجو پاڻ مشاهدو ڪر. هاڻ روايتون چون ٿيون، قرآن مجيد جي هن آيت جي تفسير ۾ اهلبيت عليهم السلام جا اقوال ۽ فرمودات ۽ فرامين ملن ٿا ڪي اهو خود انسان اهڙي طريقي سان هن عمل کي ڏسندو جهڙي طريقي سان دنيا ۾ هن جهڙي ڪيفيت ۾ عمل ڪيو هيو ان ساڳي ئي عمل واري صورت کي هاڻ قيامت واري.